Salut. الكيستيون ان بو امور شويه هكا براندينغ وزاد فيها شويه سيلز مي اون فيت سيتي بارابور au compte LinkedIn. كيفاش نوبتيميزي ولا نحسن في الكونت لينكدين نتاعي que ça soit perso que ça soit نتاع société. Alors comme d'hab, juste après le générique. ولا حاجه لينكدين معروف سي ان ريزو سوسيال بروفيسيونيل بي تو بي كذا ان سيغتان مومون تعدى باغ لا بارتي تري ار اش يعني نتاع ريكروتمون ولا اكثر منه حاجه اخرى تري بو دو مارك سو سون انتريسي حتى اللي تلهاو بيه. Je me rappelle, je travaillais avec Samsung en 2012-2013 يعني c'est là où on a commencé à travailler, mais c'était vraiment pour mettre par exemple les produits B2B نتاع le brand. Quand on mettait les imprimantes الكبار الحاجات et c'était plus des messages B2B واضحين. Il n'y avait même pas de branding كبير, c'était de la vente هكا في مخاخنا c'était de la pure vente. C'était pas faux dans le temps, c'était ça. Petit à petit LinkedIn il a été racheté, remodelé, revu, برشا حاجات صاروا له entre temps. واليوم effectivement voilà un outil de branding assez intéressant, que ça soit l'AB يعني les personnes politiques, chefs d'entreprise, عبد الله واش في الخدمة, les freelanceurs, les indépendants, les startups et ainsi de suite. Oui, il a donné les moyens pour le faire. كيما السيلز نافيجيتور نتاعو هذيك يعني لا بارتي اللي هي يعني خدمه وعندك اكثر اكسي لي كونت الاخرين على لي ديتاي نتاعهم et ainsi de suite. كيما البوبليكاسيون نتاع لي كونتوني ولا يخدم بلو فاسيلمون لي فيديو ولا تفما ان كوفر بلوز انتيريسون كو قبل كانت ان بتي بوندو صغير ما تنجمش تحط فيه حاجه كبيره. اي افكتيفمون اليوم ton compte LinkedIn ساعه خلينا نقولوا البيرسو خاطر كوميم يعني بتيت ديفيرونس لازم يكون فيها مينيموم كيما فيسبوك كيما انستغرام كيما الاخرين يعني مينيموم دو كونتوني. يعني باش تحكي على روحك, باش تحكي على خدمتك بيان سور زاد سي لو سي في اون لين راهو. يعني اليوم يعني انا واحد من الناس نقول لك يعني كون جو ريسوا ولا que ça soit un brand, que ça soit un chef d'entreprise ou un عبد باش يخدم حل ديريكت لينكدين نعمل طلع qu'est-ce qu'il fait, qu'est-ce qu'il fait pas, c'est quoi ses relations, عندنا حاجات يربطونا ببعضنا et vice versa. pour mon cas كي نبدا باش نمشي نحكي مع واحد قبل ما نمشي نحكي معاه نعمل طلع على لينكدين. donc effectivement ça peut te donner une idée positive ou négative على العبد اللي باش تحكي معاه. donc نرجع comment optimiser. donc راهو نرجعوا كيف لو كونتوني مانيش نعاودوها اسي. لو كونتوني هو كل شيء. دونك كو سا سوا لو كونتوني كريي كو سا سوا لو كونتوني يعني دو كوراسيون ولا لو كونتوني بارتاجي ولا اللي هو يعني فو ميتر ان كونتوني كي كوريسبون ا ليماج. هذايا من شي راه نقولوا بارلي دو فون. سور لا فورم يعني لازم تصويره ديجا باش نعرفوك شكون, مش تصويره بيضاء. ماشي الاخرى يفو ان ديسكريبتيف هذاك لا بيو واضحه وجميله ومزيانه فهمتني. كما قلت لا بارتي سي في واضحه. لي زانتيري نيزيتي با زاد ا دوموندي يعني دي ريكومونداسيون من عند العباد اللي خدمتوا معاهم, من عند اصحابكم وات ايفر. سا دون دو لا فالور. سي براتيكمون لا ميم شوز ا كيلكو ديتاي بري بارابور لل يعني بارابور ا ان براند ولا يعني ان براند اون مارك اللي هو. دونك il faut avoir le cover, l'image. Bien sûr, ça peut être faire la team, faire whatever, ou le logo, ou un logo fait spécialement pour LinkedIn. Il faut mettre les travaux de la société là-dessus. Il faut mettre les contacts et sans oublier que c'est de LinkedIn, là, c'est un moyen de vente. يعني يعاونك باش تبيع. Donc نجم تستعمل les parties نتاعو pour vendre. يعني donc tu mets tes produits, tu promouvois يعني tes activités et pas obligatoirement passer par des publicités. تنجم يعني sans publicité اليوم على خاطر LinkedIn quelque part je le compare شويه تيك توك. il cherche de l'audience donc قاعد يحل في الريتش نتاعو كما نقولوا ولا les audiences au maximum pour avoir un maximum de gens باش العباد يوليو يرجعوا. donc il faut profiter de ça. donc publier du contenu, احكيو حكايتكم. ستوري تيلينغ il est toujours important.
دونك نحكيو الحكايه on essaie de partager une expérience de travail professionnelle اللي هي على البروفيل نتاعنا. on essaie de يعني كيف يعني plus on interagit avec les gens خير يعني الريتش نتاعنا يطلع اكثر. فوالا دونك هذوما كيلكو كونساي اون مود رابيد سور لينكدين. تو نعاودو نرجعوا له نهار اخر كان استحقينا. سينون فوالا ميرسي.